Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Assalamualaikum. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirrabbilalamin. Wa bihinasta'in ala murdunia wa din. Wa salatu wa salamu ala ashrafil anbiya wal mursalin. Sayyidina maulana Muhammad wa ala alihi wa sallam. Rabbi syrah li sadari wa yasir li amri wa halul urata min lisani qawli amma ba'. Yang dihormati Tuan Adnan, Ketua Jabatan Siasatan Pengurusan Trafik JSPT. Yang dihormati Tuan Zamri, Inspektor Trafik, khususnya sahabat-sahabat dari JSPT yang menjelaskan dari Mahkamullah. Alhamdulillah, semua Alhamdulillah, kita panjatkan pujian syukur kepada Allah SWT pada pagi ini 28 Zulkaedah 1439 Hijriah bersamaan 10 Ogos 2018 ini kita berkumpul di pejabat JSPT ini untuk memenuhi hajat mana disebut oleh yang dihormati Tuan KJSPT kita, ya, dan memang tepatlah masa program ini dibuat, ya, untuk sama-sama kita mohon pada Allah SWT supaya dipermudahkan urusan kita, ya, kerana betul lah sebenarnya Tuan Adnan sebut dia, kita ada beberapa event besar, ya, antaranya yang disebut oleh Tuan Adnan tadi, peresmian perbarisan konsusis program di Betulim Pegalau Hulu, hari apa, Aidiladha, majlis korban kita 23 Ibrahim Khamis, perayaan hari kebangsaan, dan yang pentingnya sukma lah, kita jadi Perak jadi tuan rumah. Dan sebenarnya disebut Tuan Adnan ini untuk kita mohon pada Allah SWT supaya dijauhkan warga JSPT ini daripada sebarang gangguan dalam pejabat ni, sebab memang kami pun ada dengar, ya, benda ni, cuma mungkin sejak kebelakangan ini gangguan tu semakin ketara, ya, jadi sehingga menyebabkan ada yang mengalami gangguan-gangguan, ya. Jadi untuk peringkat awal ni, inilah ikhtiar yang kita buat. Dan bagus ada air ni. Air ni saya minta beberapa perkara. Satu, ambil sebahagiannya kita taburkan di sekeliling sempadan pejabat. Dia yang paling baik sebenarnya garam kasar. Kalau nak buat untuk kali kedua esok, bawa garam kasar sekali. Garam kasar satu besin. Lepas tu kita tabur, buat pagar keliling ni. Pagar keliling, eh. Tak apa, untuk peringkat ni air pun boleh. Tak ada masalah. Air ni kita buat pagar keliling. Itu yang pertama. Yang keduanya, air sebahagiannya lagi kita simpan untuk kalau-kalau ada warga kita yang mengalami gangguan, boleh disapu di muka dia ataupun diberi minum dia. Beri minum atau sapu muka, ya. Dan sekiranya tak berkesan, kita cuba ikhtiar cara lain. Antaranya kita akan menghubungi sahabat-sahabat dari Darul Syifa lah untuk membantu. Nah, ya. Jadi peringkat awal ni, ini adalah tindakan yang betul, yang tepat. Dan air yasin ni jangan dibiarkan kering dalam botol ni. Ya, maknanya bila dia dah sampai dah tinggal sikit, ada lebih kurang mungkin tinggal 1%, 2% air ni, sila tambah dengan air lain supaya khasiat dia tidak hilang. Itu memang petua dia lah, air yasin, eh. Jangan kita kering sampai kering habis, tak boleh. Biar dia tinggal sikit, berbaki sikit tak apa, kita top up dengan air lain, air RO ke air base mineral ke sebagainya, supaya khasiat itu akan berjalan. Jadi kita boleh pakai lah, tak perlulah nak apa kata orang, ambil lain buat air lain ke dan sebagainya. Ya, sebab dah sebotol 1 liter ni, okey ni, cantik ni. 1 liter ke 2 liter ni? Besarlah ni. 5 liter. Jadi cantik. Okey. Satu, yang keduanya, kalau boleh saya menasihatkan, kalau boleh selepas waktu pukul 5, kalau ada yang tinggal di sini untuk melaksanakan tugas-tugas membuat return dan sebagainya, sila perdengarkan di perkarangan pejabat JSPT ni bacaan ayat suci Al-Quran. Jangan pasang lagu Sinar Malam. Apa tu Sinar Malam tu, JJ bersama Sinar tu, tak payah. Itu lain tempat boleh. Kalau pasang tu nanti memang lagi seronok lah, kawan-kawan tu datang, dia seronok lah, dia punya lagu dia kan. Tapi kalau pasang ayat suci Al-Quran, dia akan pandai,
Ya, jadi bila 45 tu pasal lah Quran ke, zikir ke, apa ke, Surah-surah ru'yah ke. surah-surah ru'yah ke, yang sesuai, yang sesuai untuk ru'yah lah, mana kita perdengarkan, supaya jadi dia lari, sebab kemungkinan ada sesuatu yang kita tak tahulah, yang mungkin dah berlaku dalam pejabat ni dan sebagainya. Itu yang pertama, yang itu yang kedua. Yang ketiganya, saya minta, saya nasihat yang beri saya dan juga kepada kita semua, kurangkanlah, kurangkanlah perkara-perkara yang boleh memecah belahkan kita. Fitnah memfitnah, adu domba, kurangkan benda ni. Gosip-gosip, dia ni dengan dia ni, dia dengan dia ni, dia dengan dia ni, kalau boleh kurangkan. Kerana benda-benda macam ni lah yang menyebabkan benda-benda halus ni suka datang. Banyakkan bercakap benda-benda yang berfaedah. Gosip-gosip ni, cerita-cerita bawang-bawang, cerita-cerita mak-mak kiah ni tak payah. Tak payahlah kita berbanyakkan. Kita kalau boleh tinggal langsung terus, kalau boleh. Nak cerita-cerita benda yang kerja ke, benda yang baik ke. Dan saya menjemput tuan-tuan dan puan-puan sekalian, warga JSPT ni mengimarahkan program solat duha kita setiap pagi Jumaat. Jadi ini pun satu benda yang, sini tahu sih, sini satu benda yang boleh mengurangkan gangguan. Di samping usaha-usaha yang kita buat lah, termasuk apa yang Tuan Zee akan buat nanti. Jadi kita kurangkan, InsyaAllah. Jadi saya rasa kita teruskanlah dengan bacaan Yasin kita, InsyaAllah. Dan juga doa selamat, InsyaAllah. Bismillahirrahmanirrahim. Mustafa Rasulullah sallallahu alaihi wasallam wa alikram ashabi izam sama ila ruhi abi wa khani wa ammi sallallahu alaihi wa alihi ajma'in ali kulli sahabati wal qurati wa tabi'i wa tabi'i tamin nasmi ila midin thumma ila ruhi abaina wa ummatina wa jariyatina wa ummi wa ummati wa qawmi min mashayikhina wa muslimina sallallahu min syarri al fatiha. A'udzu billahi minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون
وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومي من بعدي من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون
Wa ayatul lahumul lailu naslakhu minhun nahara fa idza hum mudhlimun wasyamsu tajri li mustaqarril laha dzalika taqdirul azizil alim wal qamara qaddarnahu manazila hatta 'ada kal urjunil qadim la syamsu yanbaghi laha an tudrika al qamara wala al lailu sabiqun nahar wa kullu fi falakin yasbahun wa ayatun lahum anna hamalna dhurriyatahum fil fulkil mashhun wa khalaqna lahum min mithlihi ma yarkabun وَإِن نَّشَأْ نُغْرِقْهُمْ فَلَا صَرِيخَ لَهُمْ وَلَا هُمْ يُنقَذُونَ إِلَّا رَحْمَةً مِّنَّا وَمَتَاعًا إِلَىٰ حِينٍ وَإِذَا قِيلَ لَهُمُ اتَّقُوا مَا بَيْنَ أَيْدِيكُمْ وَمَا خَلْفَكُمْ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ وَمَا تَأْتِيهِمْ مِنْ آيَةٍ مِنْ آيَاتِ رَبِّهِمْ إِلَّا كَانُوا عَنْهَا مُعْرِضِينَ وَإِذَا قِيلَ لَهُمْ أَنْفِقُوا مِمَّا رَزَقَكُمُ اللَّهُ قَالَ الَّذِينَ كَفَرُوا لِلَّذِينَ آمَنُوا أَنُطْعِمُ مَنْ لَوْ يَشَاءُ اللَّهُ أَطْعَمَهُ إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفق في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا وحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم
مما عملت أيدينا أنعاما فهم لا مالكون وذللنا لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله العظيم بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول بسم الله الرحمن الرحيم لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لا إله إلا الله والله أكبر
بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء واسع كرسيه السماوات والأرض ولا يئوده حفظهما وهو العلي العظيم لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملت على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين برحمتك يا أرحم الراحمين ارحمنا يا أرحم الراحمين ارحمنا يا أرحم الراحمين ارحمنا ورحمة الله وبركاته عليكم أهل البيت إنه حميد مجيد إنما يريد الله ليذهب عنكم رجس أهل البيت ويطهركم تطهيرا إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل أفضل صلاة على أسعد مخلوق قاتك حبيب الله سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم عدد معلوماتك مداد كلماتك كلما ذكرك ذاكرون غفل عن ذكرك الغافلون اللهم صل أفضل صلاة على أسعد مخلوقاتك شمس الضحى سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم عدد معلوماتك مداد كلماتك كلما ذكرك ذاكرون غفل عن ذكرك الغافلون
اللهم صل افضل صلاه على اسعد مخلوقاتك بدر دجى سيدنا محمد وعلى اله وصحبه وبارك وسلم عدد معلوماتك ومداد كلماتك كلما ذكرك ذاكرون وغفل عن ذكرك الغافلون وسلم رضي الله تبارك وتعالى عن سادتنا اصحاب سيدنا رسول الله اجمعين وحسبنا الله نعم الوكيل ولا حول ولا قوه الا بالله العلي العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم عبد الذكر فاعلم انه لا اله الا الله ويقول عبد انه لا اله الا الله حقا وصدقا لا اله الا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم تحت على وليته برحمتك يا ارحم الراحمين الفاتحه أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين وقال ربكم ادعوني أستجب لكم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وبه نستعين حمدا حامدين حمدا شاكرين حمدا صابرين حمدا يوافينا ويكافي ومزينا يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك الكريم يا عظيم سلطانك اللهم صل على سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عينك أعلى الدرجات وتبلغنا
يكون بأقصى الغاية من جميع الخيرات في الحياة وبعد الممات. سبحانك نسيتنا كما أثنيت على نفسك، فلك الحمد حتى ترضى، ولك الحمد إذا رضيت، ولك الحمد بعد الرضا. اللهم صل وسلم على سيدنا محمد في الأولين، وصل وسلم على سيدنا محمد في الآخرين، وصل وسلم على سيدنا محمد في المالين على إلى يوم الدين، وصل وسلم على سيدنا محمد حتى ثلث الأرض ومن هلا وأنت خير الورثين. اللهم اجعل أصلي وتقبل ثم قرأنا من القرآن العظيم وما هللناه من لا إله إلا الله مستغفرناه وما قلناه من يا الله، وما صلى الله على النبي محمد صلى الله عليه وسلم في هذه الساعة المباركة حاجة منا وسلاح ورحمة منك نازلة بركة شايل منا وصدق من تقبل ونقدم هذه إلى احتسن رسول الله صلى الله عليه وسلم ثم إلى روح أزواجه وزرته وأصحابه والتابعين وتابع التابعين لهم بإحسان إلى يوم الدين. اللهم صواب مثل صواب ذلك مع مزيد بركة سن إلى أرشتمنا هنا بسبب وصول وفور وتوصل إليهم أجمعين. أوصل أحمى ثواب ذلك منا إليهم وجعل نورا يسعى ويتللوا بينهم وضعف لهم رحمة رضوانك علينا وعليهم. اللهم جعل فكاك لهم من النار ونجاة لهم من النار وسترا لهم من النار وفداء لهم من النار. اللهم اغفر لهم وارحمهم وعافي واعف عنهم. اللهم اغفر لهم وارحمهم وعافي واعف عنهم. اللهم اغفر لهم وارحمهم وعافي واعف عنهم. ثم صواب مثل ثواب ذلك إلى أرواح والدينا ومشايخنا ومشايخهم وجميع المسلمين من مشرق الأرض ومغاربها. اللهم اجعل في صحفنا وصحف والدينا والسادات الحاضرين ووالدهم جم برحمة ورضوان وادخلنا وإيهم في فاسيل الجنان يا حنان يا منان يا بديع السماوات ويا ذا الجلال والإكرام. اللهم قوم بك القبر واللحور إلى جنتك جنة ادخل إلى زين مدوى مسوفاكة كثيرة لا متعة ولا ممة وفرش مرفوعة من الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا يا أرحم الراحمين. اللهم نستغفرك ونستودك إيماننا وديننا وأنفسنا وأولادنا وأولادنا وشيك عليها وكل شيء أعطيتنا. اللهم جعلنا وإياهم في كنفك ومنك جواري وعيزة كل شاطن مريد وجبر أني وزعني وزبار وشيك لزشري إنك على كل شيء قدير. اللهم جملنا بالعافية والسلامة وحققنا بالتقوى والاستقامة وزمن جلت منازل فعل حال في المحل وما قال إنك السميع دعاء وارحمنا وفي لنا ذنوبنا وخطايانا يا أرحم الراحمين. اللهم ارفع عنا البلاء والوباء والفتن. اللهم ارفع عنا البلاء والوباء والفتن. اللهم ارفع عنا البلاء والفتن وادخلنا من اهل الجنه ولا تجعل من اهل النار يا ارحم الراحمين. يا الله يا تuhan kami pada pagi jumaat ini berbahagia ini kami mohon kepada-Mu ya Allah agar diberikan kami dilimpahkan kepada kami rahmat dari-Mu ya Allah, dilimpahkan kepada kami keampunan dari-Mu ya Allah, serta dipermudahkan urusan kami ya Allah, serta dijauhkan kami daripada segala mara bahaya, dari segala bala bencana, dari segala fitnah-fitnah yang ada di sekeliling kami ini ya Allah. Ya Allah ya Tuhan kami, jauhkanlah daripada pejabat kami ini ya Allah, gangguan-gangguan daripada makhluk-Mu yang kau murka ke atas mereka itu ya Allah, serta diselamatkanlah, dijauhkanlah kami dari segala gangguan-gangguan ini ya Allah, serta dijadikan kami ini sentiasa dalam naungan rahmat-Mu dan peliharaan-Mu ya Allah. Ya Allah, tiada kami, tiada daya upaya kami melainkan berserah kepada-Mu ya Allah dengan berkat melimpah kami Sayyidina Muhammad sallallahu alaihi wasallam. Rabbana atina fid dunya hasanah wa fil akhirati hasanah wa qina azaban nar. Rabbana 'alaika tawakkalna wa ilaika rajanna wa ilaika al-masir. Wa sallallahu 'ala sayyidina Muhammadin wa 'ala alihi wa sahbihi wa sallam. Subhanaka rabbil 'izzati 'amma yasifun wa salamun 'alal mursalin walhamdulillahi rabbil 'alamin. Al-Fatihah. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. آمين آمين يا الله. آمين يا رحمن آمين يا رحيم. ربنا تقبل منا دعاءنا وتلاوتنا من الصلاة يجب قبل القرآن وتلاوتنا الذكر الحكيم وصلواتنا وذكرنا إنك السميع العليم تلنا يا مولانا إنك التواب الرحيم. دعونا في أسماءك اللهم تهيتنا فيها السلام وآخر دعوانا الحمد لله رب العالمين. تقبل الله منا منكم تقبل.